ما عندكم ما تقضيولي، ونقول لكم merci parce que نتوما اللي وصلتوني لهذه المرحله، نتوما اللي وصلتوني نعرف كلش، واحد ما يغيبها لي، d'accord. ما عندكم ما تقضيو، نتوما اسحروا وانا نفسخ، نتوما اسحروا وانا ربي يفتح علي، نتوما اسحروا وانا الناس تحبني، نتوما كلوا لي لحمي وكلوا لحم بنتي هذيك ملايكة صغيرة، ولات كي تشوفني ça va pas واش تقول لي؟ تقول لي ماما، تقول لي y a encore une méchante qui a parlé sur toi. علاه علاه تخرجوا تقطعوا لحم الناس؟ تعرفوني، عاشرتوني، ما تعرفونيش، ما تعاشرناش. علاه هاد الحقد؟ ديت لك راجلك يا اختي، ما ديتلكش راجلك، ديت لك رزقك، ما ديتلكش رزقك. علاه ملي تنوضوا وانتوما حلين les lives هاروف يا هاروف يا هاروف يا وانتوما هضروا وانا الناس تحبني، يا وانتوما هضروا وانا رب انتوما هضروا فيا وقطعوا لحم بنتي هذيك الملايكه صغيرة اللي ما تعرف والو في هاد الدنيا. الملايكه ما خير لا ام ولا باباه، d'accord. قطعوا لحم الملايكه هذيك، قطعوا لحم ماما، قطعوا لحم خاوتي، قطعوا لي لحمي، وانا ربي سبحانه رزقني، وانا ربي سبحانه منور لي بصيرتي. هذا وش نقوله؟ انا ديما نقوله يا ربي يا العزيز نور لي بصيرتي اللي فيها الخير كتبها لي. وسبحان الله العلي العظيم نحس بالضربة منين تجيني، ونحس واحد كي يكون يسحر لي، ونحس بالضربة كي تكون جايتني، parce que بنت الصلاح، و parce que ما عمري نادي انسان، وما عمري نهضر في انسان، وما عمري نقيس انسان، بصح لي قيسني واقسم بمن احل القسم، ونوكل راس ميفا بنتي، ونوكل راس ميرا العزيزة عليا اللي كبرت بعيدة عليها، اقسم بالله نوكلو، اقسم بالله ننصرتو، اقسم بالله العلي العظيم اللي ضرني نضرو اضعاف. الغيرة توصلكم ديروا هاد الشيء. راه c'est parce que قلبكم اكحل، parce que ما تحبوش الخير للناس. عاري بك علاه كصاولها الدار در، parce que غيرين منها، c'est tout. ها انا علاه نهار كامل حالين les lives ويهضروا فيا، parce que حصلت لهم في القرجوطه. انا قاضيه اموري عبكري، انا à l'âge دركا de 26 ans راني قاضيه اموري، راها داري على اسمي هنا، داري على اسمي في البلاد، الحمد لله ومازال ربي يرزقني. وليو انكم تقطعوا في لحم الناس، وليو انكم تاديوا في الناس، روحوا شوفوا حياتكم، روحوا جريوا على رواحيكم. ربي يهدي من يحب، ربي سبحانه. والله والعباد اللي تعرفني في la vraie vie، والله je suis quelqu'un de très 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 calme. تقعدوا معايا 10 سنين ما نهدرش معاكم 10 سنين، ما نسب ما نطيح ما نهدر حاجة زايدة. بصح هاد الناس راهم يخرجونا على لحمنا، راه c'est trop. راه imaginez وانتوما وحده تهدر فيك صاحبتك يغيظك الحال، صاحبتك اللي تعرفيها. imagine-toi انسان ما تعرفيه ما يعرفك، كل يوم هو حال live عليك ويسب فيك، يسب لك في بنتك ملايكة، يسب في راجلك، يسب في امك، يسب لك في خاوتك. راكم تهبلوا. راني كي ما هبلتش راني مليحة، راني كي ما هبلتش راني مليحة. ربي سبحانه اللي حاسب علاه، ربي مداير لنا الاخرة باه يحاسبنا. شكون نتوما باه تحاسبوا الناس؟ ما بردتو حتى نهاني تنكت انا والقطري، ما بردتو حتى تنكت انا والقطري، ما بردتو خليتو الديار، راكم الديار قاعدين تخليو فيهم، راكم خليتو ديار، راكم يتمتو دراري صغار، راكم دخلتو الناس في ال dépression. واش من وجه تقابلوا به ربي؟ وش من وجه تقابلوا به ربي وتجيو تحكيو على الاسلام؟ وش من الاسلام اللي نتوما فيه؟ قطعتوا لي لحمي، هذيك الملايكه الصغيرة بنتي مسكينه كليتوها، ماما كليتوها، خوتي كليتوهم. أو عاشرتوني ما عاشرتونيش، تعرفوني ما تعرفونيش. على هاد الحقد؟ parce que روفيا دارت شوية ذهب، parce que روفيا عندها دار على اسمها في باريس ودار على اسمها في الجزائر برك. هذا هو حزدكم، ها هذا هو تحزدوا عليه. ما فهمتش. نوضوا واخدموا، روحوا تخدموا. يا وانتوما تهدروا وانا الناس تحبني، انتوما توكلوا لي في لحمي والناس تحبني، انتوما تعياو ما تحفروا لي والحفره تطيحوا فيها انتوما. ونقول لكم من هاد المنبر شوفوا فيا مليح، شوفوا واسمعوا واش راح نقول لكم مليح. ها وها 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 وها، واسحروا منا العام الجاي واهضروا منا العام الجاي. انتوما تسحروا وانا سحور نحيه، انتوما تهضروا وانا الناس تحبني، وانتوما تهضروا وانا ربي رزقني. d'accord ونيكم معتكم aller-retour ما الاخر. انا نسب وانا فمي خامج وانا نطيح والناس تحبني parce que عبالها قلبي ابيض. ايه انا نعري ربي اللي حاسبني. هذه هي لبستي، انا ما نفقكمش، انا مانيش دنيا السطيفيه. بسم الله على بركة الله أبدأ يومي بصلاة الفجر، وهي ما خلات قرعة ما دخلتها في قاعها. لا أختي أنا نعري، أنا هذه هي لبستي، أنا نلبس العراء هاك les chemises وال décolleté والعراء، هذه هي لبستي. ما نروحش أما خالتي أنا نلبس لك حجاب ونجي نافقك. أنا هذه هي روفيا. حبيتو مرحبا، ما حبيتوش الناس تحبني، les VIP و les caviars تاعي يحبوني ويكفوني، مانيش محتاجة محبتكم. محبة اللي يحسدوا هادوك ما عندي ما ندير بيها، عندي محبة les VIP و les caviars تاعي من هذا المنبر. voilà انا ما نافقش، انا اللي في قلبي على لساني، نحب نسب باش نروح نتكيف الزطله ونشرب الشراب ونجيك نقول لك اللي اختي انا نتكيف الشيشة، نجي نتكيفها لكم في ال live معاكم في الانستغرام. خاطيني الشراب، اللي عنده عليا حاجة يخرجها. ياك اوبيرا خرج الفيديوهات تاع البنات كل عريانين، كون جا عنده حاجة عليا خرجها ولا ما خرجهاش؟ ما خرج والو، قاعد غير ينبح كي الكلب parce que ما عندكم عليا والو، parce que انا نعرف روحي واش نسوى. انا باب بنتي القطري واقسم بمن احل القسم ما عنده فيديو عليا عريانه، خاطيني احبى على يديا ورجليا، نعرف واش ندير، شهد عليا غير صاكي وصباطي. sur ce يلاه bye bye، انا رايحة ربي يتابع ليا، رايحة نحي الوشم. انا راه ربي قاعد يتوب عليا وندير في حوايج مليح، وانتم قعدتوا كي الكلاب. رايحة نحي ال tatouage تاعي وندير اعلان ندخل فيه الدراهم، وانتم قعدوا نبحوا كي الكلاب. يلا bye bye، مع السلامة. حبكم les VIP تاعي، مح عليكم مح عليكم مح عليكم، bye bye.